السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اپ ڈیٹ ݙیندے پئے ہیں، کیونکہ ریٹ دی کوئی خاص چینجنگ کونی تھیندی پئی۔ جس ویلے وی چینجنگ تھیندی ہے، ساݙی کوشش ہوندی ہے اوں ویلے اساں جیڑھا ضرور اپ ڈیٹ جتنی جلدی تھی سڳدی ہے کریندے ہیں، کیونکہ امید ہے کہ ریٹ the جیڑھا حالات اس ٹائم بݨدا پئے مارکیٹ دے وچ کہ ریٹ تقریباً ہی برقرار آندے پئن یا تھوڑے بہت اپ تھیندے پئن۔ کوئی فی الحال ڈاؤن والی وی خبر کونی آندی پئی۔ چلو، اللہ بہتری کریسی انشاءاللہ۔ بہرحال، اس وقت جیڑھی پوزیشن بݨدی پئی ہے سولر پینل دی، او وی تہاکوں ݙسیندے پئے۔ انشاءاللہ مزید وی جیڑھی مارکیٹ دی صورتحال ہوسی، تہاکوں شام تک او وی ضرور اپ ڈیٹ کریسوں۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا سولر پینل دے ریٹ، ساݙا جیڑھے لیے دی پوزیشن اس ٹائم چلدی پئی ہے۔ تاں لونجی ہائیمو 5 دی جیڑھی چلدی پئی ہے 56.5 روپے، تے جیڑھی لونجی ہائیمو 6 دی چلدی پئی ہے اس ٹائم او ہے 58 روپے پر what. باقی ہے جنکو این ٹائپ the مال، او وی کافی دوست پچھدے رہ ویندن۔ ساݙے لیے دے وچ تے اس ٹائم مال جنکو این ٹائپ the کوئی نہیں، لیکن ملدا پئے او 59 روپے پر واٹ، جیویں ساکوں جیڑھی پوزیشن ساکوں ملی ہے۔ تے ساݙے کولوں وی تقریباً نویں مال ایویں سمجھ پرسوں تک ٻئے آ ویسن انشاءاللہ۔ تاں اتھاں لیے دے وچ تاں او وی ضرور اپ ڈیٹ کریسوں، جیڑھے جیڑھے مال وی ہن یا جیڑھی پوزیشن ہی بݨدی پئی ہے۔ تاں باقی ایندے توں علاوہ تھی ڳیا جنکو پی ٹائپ، جنکو پی ٹائپ the 55 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ کینیڈین the rate we یعنی کہ جیڑھی پوزیشن اس ٹائم کھڑی ہے تھئی، او وی 51 روپے پر واٹ تے کھڑی ہے، مال 550 والا ہے۔ تاں باقی ہے لونجی دا ہی 570، 75 والا مال وی ہائیمو 6 والا۔ تے باقی تھی ڳئے ݙوجھے سولر پینل، جے اے دا وی کافی دوست پچھدے رہ ویندن۔ جے اے دی جیڑھی اس ٹائم پوزیشن کھڑی ہے، 50 روپے تے کھڑی ہے تھئی۔ تاں باقی ڈبل گلاس والیاں دے وی سارے کافی دوست پچھدن۔ ڈبل گلاس the میں تھوڑے توں ایہو کر چھوڑاں کہ ڈبل گلاس the مال اساں دی کوشش ہوندی ہے کہ اساں یعنی کہ ٻہوں گھٹ منگویندے ہیں۔ ڈبل گلاس دی ہک تاں سیل گھٹ ہے، ٻہوں گھٹ لوگ لیندن۔ تاں باقی جیڑھا پہلے آندے رہ ڳئن بی گریڈ دے ڈبل گلاس دے، جیڑھی وجہ توں شکایت ہے، تاں او زیادہ گرمی دے اُتے یعنی کہ او وولٹ امپیئر ڈاؤن کریندا ہئی۔ اے گریڈ the گھٹ کریندا، کریندا اے گریڈ the وی ہے، لیکن او زیادہ کریندا ہئی۔ وت ایں وجہ توں لوگ اوں کوں چھوڑ کے تے شیٹ والے پاسے آ ڳئے مال۔ اے یعنی کہ سردی گرمی دے وچ وولٹ امپیئر برقرار رکھدے۔ تاں ولا او اساں ایں وجہ تے ڈبل شیشے والا گھٹ منگویندے ہیں تے سنگل والا زیادہ منگویندے ہیں۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔